بيننا بسيحة صوت في كل هذا زنكار ما قاعد يقول سنقول كبير كيس الحاقة صبح تودي تكرر كم مرة كبرنا خطأت من اسمه قوالنا جمالي ألعنا كنا كتعليزنا حجون نبص قبل كارنتي أبو ودر دزيت كشلة ما كان هذا وتخول الكاب صراحة الوان أبتديشنو كم سمعته المحاولة تغير كوكو ما يكفيش كلها أبو أيام مستوى سؤالك نبغى ولا ساعات تدخل في بعزو أبتدي كوفنا دلينا أي رخاء استرجع الخيال والله بزيادة فترة عارف ماشي أنا ركب شديش ساعات مع الأسبوع زلوا كل يوم قال لي رسمي هذا شديش درابة تكبير على صعب إلى عالم كنت ساعات زلوا أعتقد كنا دلنا أي عندنا مركز مثلا حتى أنا كنت حتى ودي أنا أسير بقى أسير ثاني بعد سوينا ليرة هجي مواقع مساحة ممكن تدري على وجهي ممكن كذا دليله ممكن تدري لغة هجي كان لغة مزدوجة حد من الرجال على أن ينتهي جدا نفس محل هجي أفضل كل مرة وعين الزمن يودي نفس الوقت مرة خلنا بعدين أنا بحسب هجي بسرعة والله أسير من اللي علينا هجي أنا من اسمه ما أعرف كل مرة عشان مسؤول ما أعرف كلام عنه أبغى ما أعرف كنت أنا أسبوع المدينة حد من الحسيبان أميزنا الصوت يعني مسي كل حاجة يعني وإذا مسكنا هذا الأكل كله نعم مكاب مثلاً على خنجر بس حيقول أنا عايز أصتي إذا تريد في الزراعة نحن عايزنا مثلاً حاجة جزاء لنا من ربي جلنا كشمول جبنا مسكنا بيفهم سيد بس يعلم ناتي مخالف خبير لي ترى نايكالو سيدا كل ما لنا ناتي مالتي خاول سيد كان مالك بيفهم جيكم تعمل زي مخدم من قبل حتى بعد الجزائر عادي يقول هذا من يرى الآن في جاسوس بشكل جاب زي هذا ما نسوق لو يشوف من حد يسمعه كذا أنا عايز أستني ولا تايل تحس إن هذا كذا حسيت زي ما كان سوى لك قبل هذا كان بيشوف كم هذا راح عشان يقول بس عارف ولا لا أبغى كذا يقول ما نعرف ده حاجة بقول في كابتن ما تقولش كبير كان بيجري bicara luas kan bicara research ada ya sebenarnya ada betul kereta harus terlalu lagi apa maksudnya adalah kemudian ada jurnal yang kami kita bersama dari pusat semua kan ada cari dunia ada hari ini kesini dan dia menganggap ini atau ada juga sebenarnya mendengar hal itu suka musuh itu mungkin ada itu sudah bertanda di negara kamu langsung lalu jangan sebenarnya kan sudah jalan juga berkomunikasi ada sebuah guna ada sport asing ada
yang kedua tidak cuma anak akhir kalau ini anak kita aji arwah itu aji kalau penceluhan mereka anak ada kerja itu cuma apa bisa disawati sebenarnya semua dua cuma akan sport selesai sudah men yang ዘሎ tadi kira ዘሎ kelis terbaru somu حمشة تعرف الأونلاين كاتو تتسليني أتمنى واحد تيصقمالو حجه كان كسمع له يسمع النقرني ودام عليك سمعها لكم كان كسمع له يسمع النقرني ودام عليك سمعها دير مزرعه ما تسكرين
Liebe Kettenbrecher und Fans, wir stellen ein. Wolltest du schon immer für mich arbeiten, für unser Kettenbrecher arbeiten, in unser Team mit uns gemeinsam an die
سلام سلام كبرات تخطاتلتنا كمي كنيهم أبزلهم مو سلام انتنا نكون لكم እንዳተመነና ናይ ሎም መዓልቲ ከዓ ከምቲ ኣቐዲመ ጸሓፍክዎ ናይ መወዳእታ ክፋል ናይ ኣኣይንስ እዩ ማለት እዩ ስለዚ ብሓባር ኮይና ቁሩብ ሕቶታት ብላይፍ ወይ ከዓ ብቐጥታ ክንሰርሕ ኢና ማለት እዩ ይስማዕ እንተልዩ ጸሓፉለይ ኮመንት ኣብቲ ሕቶታት ክሓትትን ከለኹ ድማ ብሓባር ኮይና ስለንሰርሖ ኮመንት እንዳጸሓፍኩም ምሳይ ክትሳተፉ ትኽእሉ ኢኹም ስለዚ ከም ጽቡቕ ኮይኑ ስለ ዝረኸብኩ የኮም ገይረሎም መጽየ ዘለኹ ማለት እዩ ስለዚ ብሓባር ኮይና ናብተን ሕቶታት ክንከይድ ቁርብቶም 4 ሰብ ብለን ኣሎ ቁርብ ሰባት ክሳብ ዝኣቱ ወይ ቁርብ ክንጸንሕ ማለት እዩ ኮመንት ጸሓፉለይ ምናልባት ትስማዕ እንተ ደኣ ኣሎ ኮይኑ حراي كنقصلنا هاوس اوف كام بزحلفه مدب ወይ ከዘሐለፈት ክፋል ሃውስ ኦፍ ጋር ብዛዕባ ናይ ኢምፔራቲቭ ሂምና ነርና ማለት እዩ ብዙሓት ሰባት እውን ኣብቲ ኮመንት ጽቡቕ ጽሒፍና ነርና ብጣዕሚ ጽቡቕ መልሳት እውን ይምለስ ነይሩ ሎሚ ከዓ ብእንክን ጅምሪና ማለት እዩ ሕጂ ነግረ መንገደይ ክልቴና ኩላትና እንዳመለስና ኮመንት እንዳጽሓፍና ንኺድ ማለት እዩ ትግዜና ክንጥቀመሉ ስለ ዘለና اوكي كادرا اريا تصحف كالي الله اوكي قاعد حنصنعكم نافتن حتات كنكيدينا مجمرتا انتي تبل نيره ماريا كوما داش بيتا بيتاش داش بيتا بيتاش بنيمن غيرنا نسرحيا إلنا نيرنا مالتي بنيمن غيرنا نسرحيا إلنا نيرنا مالتي يسمع له دمسي يسمع تلو يسمع له ولن صحفوا لي حجي نيمن زبل زولو ابزي بزي اغيرنا بامبيراتيف مالت تئزاز مالتي نيرنا مالتي بقداماي سلازي نيمن بناي نيمن غيرنا نسرحيا زي حجي ماريان تا حنت سبيا حجي ماريا خزان تدا خوينا ندو مساي زلا سب دو يبلا لهو مالتي سلازي ماريا دو يبلا سلازلهو انتاي كخوني نيمست دو كيلو زغباني اتدون اتي استن يطفو الى نيره سلازي انتاي كمصيو نيم اوكي دحان تفتات كلهم صدن حجي نيم بيتديتاشه ابلا انتاي وسديو اتتاشه إلنا نزاربا لنا مالتي نيم بيتديتاشه نبلا لنا مالتي زيا كلاتنا صبو سرحنا يكون كون تسفا يقبر ولا انت ردياتنا تكون تسفا يقبر حجي ابنايدون تايو كل غزي اتي استي زنبره እሱ አጥፊና እቲ ዱ ዝብላ አጥፊና እንታይ ጥራሕ ነምጾ እቲ ብዘይቲ ኤስቲ ዝነበረ ኒም ጥራይ ንገብሮ ማለት እዩ ኦኬ ጽቡቕ ስማዓለ ኦኬ ከም ካልእቲ ዝነበረት ካርሎስ und ፒተር ትብል ነራ ካርሎስ und ፒተር ሕጂ ክልተ ሰባት ማለት እዮም ንክልተ ሰባት ሲ እንታይ ክንብሎም ደይልና ቀሲልኩም ተዛረቡ ክንብሎም ዓው ኣይትበሉ نبلوم على مالتي عو أيتبول أنت رأك نبلوم كنا نخلط السبات انتينا نبلنا ثم إياه إلنا نزاربهم زنبرنا كلتي سبات سلزخونو أبنا إياه أنتي كون شبرشت سلزنبرة كم زلوتي إياه زبل وكاتي سوبيكت نسوت راحنا نطفو أمبر كالوز قد ليبولون انتي كتكون يا مالتي شبرشت بيتا nicht so laut إلنا نزارب spricht bitte nicht so laut نولوماتي كارلوس und Peter spricht bitte nicht so laut إلنا نزارب مالتي زعجي comparative ويدما تئزاز كم تئزاز جرنا نزارب وزروا مالتي كم كاليتي سارة داش سامي bitte das بشتك حجي سارة نسامي كتبو إلنا نزاز لنا مالتي سارة نسامي كتبو نزاز لنا مالتي سلازي سارة كم دو جرنا نقلت أزلنا ናይ geben ካታይ ኮንያ gibs true ዘበረት gib bitte gib sami bitte das besteck gib bitte gib sami nimen sami gib sami bitte das besteck ንብሎ ንብላ ማለት እዩ ከም ዲ ኣብዲ ዝነበረት ድማ ሄር ዳዊት ሕጂ ሄር ዳዊት ዝብለና ዘሎ ኣብዚ ናይ ኣኽብሮት ጌርና ንክንሰርሖ ማለት እዩ ሄር ዳዊት ዝብል ዘሎ
ናይ ኣኽብሮት ጌርና ንሰርሖ ማለት እዩ ስለዚ ሄር ዳዊት holen Sie bitte das Paket holen Sie bitte das Paket ሕጂ ከም ሕቶ ገይሩ ቀርባሎ ማለት እዩ verb ብቅድሚት መጽእ እቲ subject ኻኒ ብድሕሪት holen Sie bitte das Paket ኢልና ንምልሶ ማለት እዩ ስለዚ ከምዚ ገርና ንምልሳ መበል ኣብ ኢዘላን ከይድና ናይ ኢ ድማኒ ኤስን ናይ ኤስን ዝነበረ ዱ ኢስት ኢና ንብል ሕጂ ሁሉ ግዜ ስለዚ ታ ኤስ ቲ ኣጥፊና እንታይ ክኾነ ፊሊ ኤስ nicht so schnell ንብሎ ፊሊ ቅጥቅጥ ፊልካ ኣይትብላዕ ንብለልና ማለት እዩ ኤስ nicht so schnell ኢልና ንዛረብ ወይ ከዓ ንምልስ ማለት እዩ ናይ ሮበርት ተማን ልክዕ ከምኡ ማለት እዩ ክልቲኡ ከምኡ እዩ ግን ብናይ ዛይን ጌርና እስከ ንስራሕ ዛይን ናይ ዛይን ኣብ ዱ እንታይ ይቕየር ዱ ቢስት ኢና ንብል ኣብ ናይ ዛይን ግን ቢስት ዘይኮና ንጥቀም ወይ ከዓ በቲ ኤስት ምጥፋእ ዘይኮና ፍሊፕ ዝበለት ሕግ እንታይ ትኾን ኢልና ነርና ዛይ ቢተ ላይዘ ንብሎ ማለት እዩ ክንቅፅልና ኣለና ኤግዛምፕል ወይ ከዓ ባይሽፒል ዛይ ቢተ ላይዘ ኢልና ንምልሶ ማለት እዩ ድሕሪኣ ዘላ ዳሽ ቢተ 5 ሚኒትን ሰሙ ይብላ ኣሎ ሕጂ ናይ ቫርተን ከዓኒ ዱ ቫርተስት ዝነበረ እቲ ዱን ኤስቲ ኣጥፊና እንታይ ንብል ቫርተ ቢተ 5 ሚኒትን ሰሙ ኢልና ንዛረብ ማለት እዩ ስለዚ እንታይ ትኾን ቫርተ ከም ዘለዎ ምክንያቱ እንታይ ኢልና ነርና ኣብቲ መጀመርታ ንዝክሮ እንተደኣ ኮይና ኩሎም ቨርብን ብዲ ወይ ከዓ ቴ ዝጅምሩ እንተደኣ ኮይኖም ኩሉ ግዜ ንውስኸሎም ኢና ኣብ መወዳእታ ኢልና ነርና ማለት እዩ ካብኡ ዝተበገሰ እዩ ሕጂ ቫርተ ንብል ሕጂ እንተን ገዛ ዝነበራ ማለት እዩ ናይ ዝሓለፈ ግዜ ስለዚ ናብ ናይ ሎም መዓልቲ ፕሮግራም ከይድ ናይ ሎም እውን ብዛዕባ ኢምፐራቲቭ እዩ ናይ መወዳእታ ናይ ኣይንስ ኢና ናብ ኣስቫይ ገፅና ኢና ንኸይድ ዘለና ስለዚ በዚ ኣገርና ናይ ኣይንስ ክንውዲና ማለት እዩ ስለዚ ናብ ኢምፐራቲቭ ባይሽፒል ከይድና ብሕጁን ሕጂ ብዚ ቨርበን ሒዘ መፅእ ኣለኹ ሓደ ክልተ ቨርበን ሒዘ መፅእ ኣለኹ ብዚ ናይ ፋርን ሄልፈን ኤሰን ኔመን ሚትኮመን ሽራየን ቨርደን und sein ሕጂ እዚ ኣቀዲምና ስለ ዝረኣናዮ ከም ምድጋም ክኾን ይኽእል ግን ክንፈልጦ ስለ ዘለና ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ፋሃረን ታዩ ምዝዋር ምኻድ ሄልፈን ምሕጋዝ ኤሰን ምብላዕ ኔመን ሙሳድ ሚትኮመን ምስ ምኻድ ማለት እዩ ምሳኻ ከይድ ከሎ ሰብ ሽራይን ሙጫጭ ቨርደን ሙኻን ኢልና ነርና ኢና ዛይን ከማን ሙኻን ቨርደን ሕጂ ናይ መጻኢ ናይ ስኩንፍት እንዛረበሉ ቃል ማለት እዩ ስለዚ بحوار كوينا حج خنسرحنا عبدو أبيا أبزي ويك أفير حج هو اللي جزء أبزين أفيرن إمبراتيف كنسرحن كلنا حدا عينتي مزوجدو أبزي أفيرن مالتي أكلتيو كم مسلا زخانة خاني أبزي أنت يخونا الله مالتي كمزي كمفير بحوار غيره أم تشيل له مالتي سلزي أبنا يدو أبنا إيا زي فير أبس كلهم أنت كم نخون ويك أبخمي كم نجبره هنا كنسرح مالتي اوكي ابناي فارن ابدو انتا يخون حجي كومنت نصحف يا كومنت نصحفنا نمهر كلاتنا بحبار مالتي دو اب فارن انتا يخون اب فارن انتا يخون ترى امبيراتيف نايت ازاك نقبر كوينا فارن زنبره انتا يخون دو فيرست يزبحال ابناي دو مالتيو تي نورمال ذاتس كون كله انت داني امبيراتيف كنجبر كوينا جن انتاي كوون يجبا دو انتاي نجبر نصحف كومنت ني حدا خلت سبتريه قصلي كومنت نصحف دو فيرست يا فيرست ندي جن ابنا امبيراتيف انت يخون حجنا ابنت قسيل كازور جناو كادر اريا بتعمي فار يا فار تلو مالتي فار بيتلايز لانغزام ريتا لايزا فار بيتلايزام تلو حجنا شنل زخيدالو خوينو تنات كاتي مساخا زولو نامدت مكنا دزور تايتلو فار بيتلايزام تلو مالتي كمزي شبريش بيتلايز زولنا قدما بينا لك خمزيا فار بيتلايزام إلنا نزاربو مالتي انت راكلت سبات بشكلتا زخود لو خوينم
أزيوم تدا زنوت ويك أزيوم زغويون تدا ألو كوينهم أنتي نبلهم كسول ويك عاولكم أي تقول نبلهم تدا كوينا أبنا إياه أنتي نبل لكع خمتا تا سوبيكت ريات تقول زبلنا فارت نبلهم فارت بيت nicht so schnell نبلهم مالتي فارت بيت nicht so schnell إلنا نزاربهم كلتا سبات مزخون خامالتي سلازي كم جا قرانا خيد أبناي زي ناي فير كأن خيد أبناي زي ويكا ناي فير كمي جيرنا نسرحو ناي زي ويكا ناي فير ناي نحنان ناي سخوم ناي أخبروتن كمي جيرنا نسرحو كأن نرى مالتي سلازي عون كومنت تصبق خاباكم انتهي لنا نصحف ناي زي ويكا ناي فير بإمبراتيف جيرنا ناي فارن انتايلنا نصحف يا حجي قلنا فارن يا ريشتيك فارن زي حجي اتي سوبيكت انكوار لاي كومزولو اندي كرو دلي فارن زي وكاني فارن فير إلنا نزارب مالتي حجي زي ات سوبيكت اينو تفونينا افتناي دون امنا ايان زلزلو كلتيو انتاين قبرينا قلنا فارن زي بعبي كادر حجي تازي بعد تحت فامبر بتعمل صبغت ملسي مالتي سلازي فارن زي وكاني فارن فير إلنا نزارب مالتي زحج أبناي زي أبناي فير حدث لزخونة فارن زي وكاني فارن فير نماتي حجي أبناي هيلفن كأخن كيدينا دو أبناي هيلفن تاخد كوني دو حج لزلنا كومنت مساعدين تساعدكم كيلو مالتي تجزينا مدفوع زي ترفو كلاتنا حبيرنا نسرحيو مالتي حجي ناي هيلفن أبدو انتا يخون ناي هيلفن أبدو انتا يخون نصحف ناي هيلفن أبدو انتا يخون يا هيلفس جن بإمبراتيف مالتي بإمبراتيف أب ناي هيلفنسي أب إمبراتيف حجزن نخلو حدا سب ندو مساي نزولو سب بناي دوسن ويكاني بناي مزنا سلازوغونا انتاي إلى زارو حجزن دو هيلفس تميا أيبلوني تايبلو قلنا هيلف بتعمل صبو كادرا يا هيلف ميا بيتا اللي كازارو جي حجزن بجهات ولو مات هيلف ميا بيتا هيلف هيلفست زنبرة تي اس تي كلتي أطفئة ولا تسوبيكت دو أطفئة هيلف ميا بيتا إلى يزارب بخير مالتي هيلفن أب إيا أنت دا أخوينو خنتايك خووني أب إيا أنت دا أخوينو خاني هيلفت ريشتيك يا لم بتعمل صبو هيلفت حجي كم زولو اتي إيا هيلفت ميا زنبرة اتي إيا تي وكات سوبيكت أطفئنا ترى هيلفت ميا إلنا نزارب مالت إيو أبزي ويدما أب فير أبزي نياخبرو ويك أب فير نحنا أب نولو لجزيخة انتهي لنا نزارب هيلفن زي ميا ويدا هيلفن فير إنن إلناون نزارب مالتنا هيلفن كم زولو تشتام وورد ويك تشتام فيرب كم زولو يو زمتس مالت يو ناي إيسن أبدو انتهي يخو ناي إيسن كا نايسن أبدو انتا يخون جزير مو حبار كنا سراحين بدو حرو يشعو ذات سالنا بتم ذات سكاني ندات بلنا مكيدنا مالتي ايسن تشرح هذا كليبتك كومنت خصبيه
ናይ ኤስን ኤስን ዱ ታይኸውን ኤስን አለ ናይ ኤስ ገና ኳድራ ኤስ ኢልካም መሊስኪ ሕጂ ኤስን ዝነበረ ዱ ኢስት ዝነበረ ቲ ኤ ዝነበረ ናብ ኢ ይቕየር እቲ ኤስ ቲ ዝነበረካ ነጥፍኦ ኢልና ነርና ኣብ ኢምፐራቲቭ ማለት ስለዚ ኤስ ሚተ ላንግዛም ኢለ ክዛረብ ይኽእል ማለት እዩ ኤስ ሚተ ላንግዛም ኢልና ንኣብነት ንዛረብ ማለት እዩ እንተ ኣብ እያ ወይ ከዓኒ ኣብ ናይ ክልተ ሰባት ወይ ክልተ ቆልዑት ኣለዉ ንበል ቀሲልኩም ብልዑ ክብሎም እንተ ኮይነ እንታይ ይብሎም እያ ከም ዘለዎ እመፅእ ናብ ናይ እያ ኣቐዲምና ዝረኣናዮም ማለት እዩ እያ ኤስት ኣብ ኤስት ማለት እቲ እያ ዝብል ዘሎ ነጥፎ ጥራይ እቲ ኤስት ግን ከም ዘለዎ ነምፅኦም ማለት እዩ ኤስት ቢተ ላንግዛም ኢልና ንዛረብ ማለት እዩ ኣብ ናይዚ ወይ ከዓ ናይ ቪር ተደኣ ኮይኑ ክልቲኡ ከም ዘለዎ እመፅእ ኤስንዚ ቢተ ላንግዛም ኤስንቪ ቢተ ላንግዛም ኤስንዚ ቢተ ላንግዛም ኢልና ንዛረብ ማለት እዩ ሕጂ ከዓኒ ኣብ ናይ ኒሄመን ሕጂ ኣብ ናይ ኒሄመን ኣብ ዱ እንታይ ሕጂ ኣብ ናይ ዱ ቁሩብ ክትፅሕፉ ድፅበ ዘለኹ ምክንያቱ ቁሩብ ፍልይ ዝበለት ስለ ዝኾነት ኣብ ናይ ዱ ማለት እዩ ዲዮምና ኣብ ናይ ዱ ሕጂ ቁሩብ ፍልይ ስለ ዝበለ ቁሩብ ክትሳተፉ ዝደሊ ዘለኹ ማለት እዩ ስለዚ ናይ ኒሄመን ኣብ ዱ ከንታይ ይኸውን ሓደ ክልተ ክፅበ ማለት እዩ ኣብ ናይ ኒሄመን እንታይ ይኸውን ኒሄመን ኣብ ዱ ብኢምፐራቲቭ ከመይ ጌርና ንሰርሖ ውሰዶ ክብሎ እንታይ ይብል نغير سكا كادرا بتاعم صبو نيم نيمستو دو نيمست زنبرت است دون استينات فينا نيم بيتا إلنا نزارب مالتيو أبنا إيا خاني كم زلو نيمت زنبرة نيمت يخون مالتيو نيمت بيتا ميت الكعجي تزارب تخيل مالتيو نيمن كأب زخاني كم زلو أبنا يزي ناي فير كاش يقربلون نيمن زي ودا نيمن فير إلنا نزارب مالتيو حجي خاني أبناي ميت كومن ناي ميت كومن كنمصينا مالتي ناي ميت كومن حجي بزي كنستوعلولو زلنا ميت كومن تايو ترن بارن فيرب ترن بارن كنم حجرينا ياميرنا إنا ترن بارن تاي كم زخونو سلازي ناي ترن بارن فيرب ميت كومن زلو كومن حدا قالي ميت كاني حدا قالي مالتي سلازي ترن بارن فيرب أب ترن بارن فيرب انت عينت كوي كا كما غيرنا امبيراتيف نسرح زين حجي اسكي بحوار كوينا نسرح يا مالتي ناي دو ابدو حجي ميت كومنت زنبرت انتي إلنا نملس حجي كومنت تصحفو كلاتنا نساتف مالتي ولا حنت جيجا كو شغر زبالولون تغاغينا نقرم بر ولا حدا زمصنا نغير كتاب زي هالو زمثلنا نبل نالباتهم دحركم نابز بروجرام زمصاكم كورتعكم خيدي جن مفتانون صبو እዩ ክፍትና ለና የጋና ህንረም ማለት እዩ ስለዚ ናይ ሚት ኮመን ንስራሕያ ያ ሄኖክ ዱ ኮምስት ሚት ጽቡቅ ኣለኻ ዱ ኮምስት ሚት እንዲ ዝበሃል ሕጂ ኣብ ናይ ኢምፐራቲቭ እንታይ ኢልና ነርና እቲ ዱን እቲ ኤስቲ ዝብል ዘሎን ክልቲኡን እንታይ ንገብሮ ንድምስሶ ኣብ ዝሓለፈት ክፋለይ ኮሚል ኣቢለ ነረ ማለት እዩ ስለዚ ይዕርያ ብርጽቡቅ ኣለኻ ታዱን ታ ኤስትና ጥፋያ ጥራሕ እምበር ብጣዕሚ ጽቡቅ መልሲ እያ ዘላ
زحج صيف كذا لها نورمال ذاتست اوكي هنا سمع انت لها كونكا كلتيو تي سوبجكت تخطف على امنا يا خاني يا كومت ميت زي يكون كومت ميت طرحها تبل مالتي ስለዚህ دحن ملسن ናይ ሚት ኮመንት ትረንድ ባርን ቨርብ ስለዝኾነ ጽቡቕ መሊስ ካላ ሆኖ ቁጥራይ ተንዱ ኤስቲን ጥራይ ደምስሰን ምክንያቱ ኣብ ኢምፐራቲቭ ኢና ዘለና ሕጂ ናይ ኢምፐራቲቭ ኢና ንዛረብ ዘለና ናይ ኢምፐራቲቭ ተዳ ኮይኑ ሕጂ ኣብ ዱን ታኸለ ኮሚት ጥራይ ማለት እዩ ከምዚ ሙሉእ ዛትስ ምዝራብ ኣየለናኒ ገናው ካድራ ጽቡቕ መሊስኪ ኮሚት ኢልካ ጥራይ ትውድኦ ትዛትስ ማለት እዩ ሕጂ ሱብጀክት object verb object ዝበሃል ኣየለናኒ ኣብ ከምዚ ማለት ኣብ ኖርማል ዛትስ ያ subject خليكاي verb ኣብ ካልኣይ ፖዚሽን እቲ object ኣብ መወዳእታ እዚ የድልየካይ ሕጂ ግን ብዛዕባ ኢምፔራቲቭ ንዛረብ ወይ ናይ ትእዛዝ ኮማንድ ንዛረብ ስለ ዘለና ኣየለናኒ እቲ subject object ኢልና ንዛረቦ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ዱ ኮሚት ኢልካ ጥራሕ ትኸይድ ማለት እዩ ኣብ ኩሉ ትእዛዝ ተመሊኡ ወይ ከዓ ወዲኡሎ ማለት እዩ ኣብ ናይ እያ ኸኣኒ ከም ዘለዎ ኮይኑ እንታይ ክትኮን ያ ማለት እዩ ንቐጽላ ጽቡቕ ሄኖክ መሊስካ ያላ ሓጂ ጽቡቕቲ ኣብ ናይ እያ ወይ ከዓ ኣብ ናይ ክልተ ሰባት ተደኣ ኮይኖም ከዓ ንኸይድ ኢልካ እንተደኣ ተዛረቦም ኣለኻ ኮንካ ንኸይድ ብሓሳብ ኢልካ ተዛረብ ትረአ ኣለኻ ኮንካ ኸ እንታይ ኢልና ነብል እዚኣ እውን ፅሓፍዋ ምናልባት እዘን ትረምባርን ቨርብ ኣገደስቲ እየን ምክንያቱ ኩሉ ግዜ ብዙሕ ጌጋታት ኣብ ከምዚ የጋጥሚ ስለዚ እውን ንኸይድ ወላ ሓንቲ እታ ናይ ኮመን ንፈልጣ ኢና እታ ሚት ንፈልጣ ኢና ማለት እዩ ስለዚ ንቐፅላ ሚት ኮመን ብያ ወይ ከዓ ንክልተ ሰለስተ ሰባት ብዛዕባ ሚት ኮመን ገይረ ከም ትእዛዝ ኣምሲለ ክዛረቦም ከለኹ እንታይ ይብል صحفوا لي ميت كومن يا زي كومن ميت ناين زي كومن ميت حجي بزي ابتالي حركة قديم كان لها بيا غير كسرحة زي كومن ميت زي حجي كم تزازا يكونن ويكون بإمبراتيف يكون تنزاع صحيح كذا لها يعريا جماعتلن رح نكبلك جنسو أنا يزيو حاجة أنا إياه ويكا أنا كل تسبات كوينهم بدو يا بأخبرت الأخوين تبع الله جن بيا بناي ناي خبرت يكون جيرا نعناي سخون كلتيهم نعناي بزولو الجزية انت تايبل ده هنقيل بحبار كومت ميت ولو ماتي حجي يا كومت ميت مش بهالنيرو اتي ازولو كان اتي سوبجكت نوت فو مالتي ابنا امبيراتيف ويك ابنا كوماند ويك اتزاز مالتي سلازي اتي سوبجكت سلازي طف كومت ميت كومت حجي بزي حدا سب تخوينو كوميت رايبلو كلتا سب تخوينو من كومت ميت اتي تي يوسخولو مالتي كومت ميت الى يخيد مالتي يا بروخ تصبو ميرسي كومت ميت إلنا نمزارب مالتي كومت ميت يا جناو إيدن بتاعمي صبو كومت ميت إلنا نزارب مالتي سلازي صبغت مرسي زملس زولو مالتيو أبناي زي أبناي فير كأن نزاع مالتي أبناي زي أبناي فير ناي زين ناي فير نكني انتاي نقبر اوكي أبناي زي أبناي فير أبناي ميت كومن انتدا كوينو انتايلنا نزارب ملنس كانير كاينوك زي كومن ميت زنبرت راي الجماعة ألام مالتي الفيرب كومن زي ميت هنوك بتاعم صبو ملنس كالها كومن زي ميت كومن فير ميت كومن زي ميت ويكاني كومن فير ميت جي فير und زي حدا عينت سلوزواشدو إنا نغورو زلنا مالتي شراين موجاج نقيد شراين ناي شراين دو انت دا اكيدنا هانتا يكوني توجج كتولو انت دا اخوان كاسي انتاي نبلو ويكمي انتاينا نزارب اسكازي اخا ناي دوخان نصحافة حجتو واحدة اتي قدامي كتصحفو لي سلازي دلي زبل سلاماويت كومن زي ميت يا اتازي تراي بعابي كتصحفي عليكي بر صبغتي كومن زي ميت حجي بعبد صحفي عليكي مهنياتو ناي اخبروت سلازغونا مالتي
تزي كوينا بنيشي غير كازل ترى كوينا يا اخت كون يا تكون خاني اي صحافي نيميت مسؤول نيرنا سلاز بعد غبريا بروخ قلنا صبو ملسي دبيستي بيست هنوك دانك قرب كحجزوكم تسفاي قبر حوات اوكي ناي شراين كنكيدنا بروخ مليس كالها شراي بيتن نشت ايتوجد شراي بيتن نشت إلنا نزارب مالتي شراي بيتن نشت إلنا نزارب ناي إيه أنت دا أخوين خاني نخلت قلعتنا أمنت ويكلت زوغنا زوجت اليوم انتاي لنا نزاربهم ها شرايت بيتن نشت شرايت حجز فلاليو انتايو تراي تي نوسخول أكل انت لا نستوعلو لنا أخويننا مالتي تراي تي نوسخولو ألنا مالتي شرايت بيتن نشت تيلكا نخلت سبات تبلالها شراي بيتن نشت تيلكا حد سترايو مالتي نايزي ناي فيركاني شجر يبلان اتا فيرب كم زلاتا تي انفينيتي ويكا تي شتام فيرب بكم زلوو يمصي مالتي سلازي شراين زي بيتن نشت إلنا نزارب مالتي سو شجر يبلون بدحريا ناي فيردن أبدوه أبدو انتاي يخون ناي فيردن كاني نرأى ناي فيردن انتاي يخون قلنا بروخ في شرايت سيلك لها من ايا مالتيو شرايت صبو ملسي فيردن انتاي يمص أبدو إلنا فيردن انتاي إلنا ينيرنا كمزو مخان ويكا في يعني فتور ويكا اني سكنوفت نمصاي زحبر حجي ولا اباسيف فيردن نتقومو لينا منالبات سو ابناي اسفاي كورس كنمهارينا ግን فيردن مات نمصاي زحبر ويكا نمصاي سخاديغا تخونو ነገር زحبر قالي مالتي ስለዚህ ናይ فيردن كاني نخيد اوكي بروخ ፍጹም ቨርደ ጥራይ እታ ኤ ወስኸላ ምክንያቱ እንታይ ስለምንታይና ኤ ወስኸላ ዘለና እንታይ ኢልና ነርና ዲ und ቲ ዝውድኡ እንተዳ ኮይኖም ኢልና ነርና መጀመርታ ማለት እዩ ኩሉ ግዜ ዱ ኢልና ነርና ማለት ሕጂ ኣብ ዱ ቪርስ እንዲብዚ ግን ኣብ ናይ ኢምፐራቲቭ ክመጽእ ከሎ ቨርደ ይሆን ማለት ቨርደ ቢተንሽት ዞ ጉዘ ትብላ ጅናምት ከምዚ ኣይትኹን ሕጂ ኣብዚያ ቁርብ ትፍለያ ማለት እዩ ولا عاد بتا فيروس قال لنا اين السرحنا ورد بتنيسو نقولنا ابنت مالتي جي كمز اي تكون قال لك تزارب كلها مالتي فرده تخون قلنا كادرا مليس كلها بروكون تمليس كلها مالتي صبو ملسي ابنا يا خاني انت كخوني كم زلو كمتا كم حجي نفلتا فردات تراي تخون مالتي فردت نيشو وردت إلنا نملس مالتيو صبو نايزي ناي فير كاني كم زولو فردن كم زولو مصي مالتي فردن زي فردن فيا بيتنش زو إلنا نزارب مالتيو سلازي امناي مبل شامريت زلا زاين تايلنا نيرنا زاين مالت مخان مالتي مش زاين ترى مخان كوينو حجي اسك زاين نتا زاين بمتا غيرنا سرحه أبدو يا زي فير انتاي تخون زي أخا كلاتنا صراحة حجي أفتن هاوس أوف غاب زنبرا ويفتح يجزا زنبرا نايزا حلف السومن ورد سرحنا يا إنا جن نسرحين بحبار دو تردينا أنا يلوان كفلت دو أبزاين تايخون إمبراتيف كون ترى كوين بيست سلاماويت بيستيل كالخي ايكونتن مالتي حجي قرب ابا دحرك اتي خلخ مالتي قدمنا ونسرحنا نيرنا زاين اب امبيراتيف كنسرحن كنا ناي فردن ناي زاين قرب غيرالو مالتي بيست ايكوننا نخيد ويكاني اب يا خمان بزايد ايكونن يريتا اب زي خمان بزينت ايكون حجاو فلالي مالتي سلاز فلاله أقداسنة هالون فوتو زاي قلناو كادرا بتاعم صبو زاي بيتن نشت زو أي تكون بجاها كمزي إلكا كزارب أب اتلولي لكزي ندو بيستري كوننا نولو زاي بيتلايزة تولاجي كسبل ويكاني تحت الكا تزارب
ወይ ድማ እንተ ቀሲሉ ኣዝዩ ዛይ ቢተ ላውት ትብሎ ዓውበል በጃኻ ትብሎ ማለት እዩ ዛይ ይበሃል ኣብ ዱ ስለዚ ናይ ዛይን ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብ ያ ሽግር የብሉን ንፈልጦ ኢና ያ ዛይድ ኢልና ኣብ ሕጂ ኣብ ናይ ሕጂ ኩሉ ግዜ እንታይ እዩ እቲ ሰብጀክት ጥራይ ዝጠፍእ ዘሎ እምበር እቲ ካልእ ከም ዘሎ ወይ ዛይድ ያ ዛይድ ንብል ማለት ሕጂ ኤደን ዛይን ዚ ኣበይ ማለት እያ ዛይን ዚ ኣይትረዳእትን ኣብ ናይ ዚ ቪርድያ ዘላ ናብኣት ኮይና እውን ኣይኮነትን ትውስኽላላትኪ ሓንቲ ቮርት ማለት እዩ ሓንቲ ብሆሽታግ ወይ ቃል ወይ ከዓ ኣልፋቤት ብሩኽ ፍጹም ዛይ ገናው ኣብ ናይ ዱ ዛይ ይኸውን ጽቡቕ ኣለኻ ኣብ ናይ ያ ዛይድ ይኸውን ኣብ ናይ ዚ und wir ከመይ ኣብ ናይ ዚ und wir እንታይ ክንብል ኣለና እዚ ሕጂ ንመልሳ ኣብ ናይ ዚ und wir እንታይ ንብል ናይ ዛይን ኢምፐራቲቭ እዚኣ ንመልሳ ሕጂ ሕጅስ ቀስ ቢልኩም ተዛረቡ ክብል ተደኣ ኮይነ እንታይ ይብል ቀስ በሉ ክብሎም ተደኣ ኮይነ ናይ ኣኽብሮት ክዛረብ ተደኣ ደልየ እንታይ ይብል ዛይን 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 ላይዘ ኣይኮነትን ዛይን ላይዘ ኣይንብልና ብሩኽ ዛይን ኢልካ ንለኻ ኣይኮነትን ንፈትና እስከ ቁሩብ ሕጂ ዳርጋ ቀሪብካ ኢኻ ከምኡታት እያ ዘላ ግን ቁሩብ እዚ ዛይን ጥራይ ዘይኮነት ንኺድ ቁሩብ ክብል ክእል እዩ ዛየን ዛየን ምክንያቱ ኤ ንውስኸላ ኢና ዛየን ዚ ቢተ ኒሽት ላውት ዛየን ዚ ቢተ ኒሽት ላውት ዛየን ዚ ዛየን ኤ ንውስኸላ ኣብ ሞንጎ ኢ ኣብ ሞንጎ ኤን ደላ ማለት ዛየን ይኸውን ዛየን ዚ ቢተ ላይዘ ዛየን ዚ ቢተ ላውት ኢልና ንዛረብ ማለት እዩ ስለዚ ተረዲእናኹም ኮና ተስፋ ይገብር እዚ ሕጂ መሰረታዊ ወይ ከዓ እቲ ግሩንድ ላገ ናይ ኢምፐራቲቭ እዩ ማለት እዩ ኢምፐራቲቭ ከመይ ጌርና ንሰርሕ ዝኾነ ከምቲ ኣቐዲመ ዝበልኮ ኣብ ዝሓለፈ ክፋል ኣየድልየናን እዩ ከምዚ ሙሉእ ዛትስ ክንሰርሕ ገለ ኣየድልየናን እዩ ማለት እዩ ከምዚአን ጌርና ብሕፅር ዝበለ ኢምፐራቲቭ ወይ ድማኒ ናይ ኮማንድ ወይ ከዓ ናይ ትእዛዝ ሓሳባት ከምዚ ጌርና ንዛረብ ወይ ከዓ ከምዚ ጌርና ነብል ንፅሕፍ ማለት እዩ ስለዚ ዝኾነ ሕቶታት ትልይኩም ክፅሕፍሉ ትኽእሉ ኢኹም እዚአን ተን ቨርብ ሒዘን ድመፃ ክሎም መዓልቲ እየን ቀፂልና ድማ ብዛዕባ ገና ኣለኒ ብዙሕ ኣብነታት ኣለዋኒ ክንቅፅልና ማለት እዩ ምናልባት ከይነውሓና ንቐፅል ሕጂ ኣብዚ ነንብብ ብሓባር ኮይና sagen sie Mose und Sarah, dass sie draußen spielen sollen. ሕጂ ኣብዚ እንታይ ኢና ክንብል ማለት እዩ ኣብዚ ምናልባት እዚ ዳስ ዝብል ኮኔክቲቭ እንታይ እዩ ምናልባት ኣብ ኣስፋይ ክንመሃሮ ኢና ሕጂ ከምዚ እዚኦም መላግቦ ኢልና እንፅውዖም ቃላት እንዲኦም ከመይ ዓይነት ፎርማት ወስዱ ወይ ገለገለ እንታይና ክንርኢ ድሓሪና ክንሪኦ ኣብ ናይ ኣስፋይ ማለት እዩ ኣብ ናይ ኣስፋይ ክንርኢና ሕጂ ብኡን ክጅምር እየ ማለት እዩ ካብ ዝመፅእ ዘሎ ሰሙን ሕጂ ግን ከም ኣብነታት ክኾነና ኢለ እየ ሒዝዮም መፅዮ ዘለኹ እምበር ከም ኣይትደናገሩ ማለት እዩ ዝዳስ ዝብል እንታይ መዓስና ንጥቀመሉ ክነምፆ ኢና ግን ከም ሓሳብ ኩሉ እንታይ ከም ዝኾነ ክንርኢ ኢና sagen sie Mose und Sarah ንሙሴን ንሳራንስ እንታይ ይበሎም dass sie draußen spielen sollen እንታይ ማለት እዩ draußen ንሙሴን ንሳራን በሎም ደገ ፃወቱ ከም ዘለዎም ዞለን ከዓኒ እቲ ሞዳል ቨርብ ኢልና ርኢናዮም ነርና ከምዚ ኣብ ደገ ክፃወቱ ከም ዘለዎም ንገሮም ሕጂ እስከ ብምንታይ ጌርና ንስራሕዮ ብኢምፐራቲቭ ጌርና እስከ ንሙሴን ንሳራን ኣብ ደገ ይፃወቱ ኢልና ንዛረብ ቁርብ እስከ ፈትንዋ እምበር ከም ባይሽፒል ክነግረኩም ማለት እዩ ካብ ብድሕሪኡ ስለ ዘለኒ ኤግዛምፕል ወይ ከዓ ባይሽፒል ብኸም ንሰርሕ ማለት ሕጂ እንታይ ይብላ ኣለኹ ንሳራን ንሙሴን ደገ ንክፃወቱስ ንገሮም ሕጂ እንታይ ይብሎም ሕጂ
ሙሴን ሳራን ክልተ ሰባት እዮም ክልተ ሰባት ስለ ዝኾኑ እንታይ ክብሎም እየ ብናይ እያ የኽብሎም ማለት እዩ ንስኹም ንዝብል ወይ ከዓ እያ ዝብል እዩ ክመፅእ ማለት እዩ ናይ ሽፒለን ከዓኒ እንታይ ይኸውን ያ ሽፔልት ምሽ ያ ሽፔልት ቴ ጥራይ ንወስኸሉ ነርና ስለዚ እንታይ ክኸውን እዩ ማለት እዩ ሽፔልት ድራውስን ንብሎም ሽፔልት ድራውስን እንተኢሎም እዚ ኩሉ እዚ ዞለን ድራውሰን ሽፒለን ዝነበረ በዚኣ ሽፒል ድራውሰን ገይረ ይዓፅዋ ኣለኹ ማለት እዩ እዚ ሕጂ ናይ ኢምፐራቲቭ ወይ ከዓ ናይ ትእዛዛዊ ብትእዛዝ ጌርካስ ምትሕላፍ ወይ ከዓ ሓበሬታ ምሕላፍ ማለት እዩ ሽፒል ድራውስ እንተኢሎም በዚኣ ገይረ እታ መልእኽተይ ኣመሓላሊፈያ ኣለኹ ነዚኣ ኩላ እዚ ዞለን ድራውሰን ሽፒለን ኣብ ክንዲ ዝብሎም ሽፒል ድራውሰን እንተኢሎም ኪዱ ደገ ተፃወቱ ዝብሎም ዘለኹ ማለት እዩ ስለዚ ብዘገድሰኒ እንታይ እዩ መጀመርታ እታ ቨርብ እንታይ እያ እታ ቨርብ ሽፒለን እያ እንታይ ዓይነት ሱብጀክት እዮም ከዘለውኒ ክልተ ድዮም ዋላ ንሓደ ዋላ ስናይ ኣኽብሮት እንታይ እዩ ንሱ እዚ ሕጂ ሙሴን ሳራን ክልተ ሰባት እዮም ስለዚ ሽፒልት ብእያ ጌርና ንሰርሖ ሽፒልት ድራውስን እዛ ድራውስን ከዓ ደገ ተፃወቱ ንብል ኣለና ማለት እዩ ስለዚ ምናልባት እዛ ትስንውሕ ስለ ዝበለ ከደናግረና ይኽእል እዩ ግን ቀሊል እዩ ማለት እዩ ስለዚ ብሓባር ኮይና ካብ ቁፅሪ 2 ዘለዋ ንድሕሪት ብሓባር ኮይና ሕጂ ንስራሕ ከም ቀደምኩም ኮመንት እንዳፅሓፍና ማለት እዩ ኦኬ ብድሕሪኣ ዘላ ዛገን ዚ ማርያ ዳስ ዚ ላይዘ ስፕሬሽን ዞል ሕጂ ብዘገድሰና እንታይ እዩ ስፕሬሽን ላይዘ ክትዛረብ ከም ዘለዋ ማርያ ከንታይ እያ ሓንቲ ኣሰብ እያ ዱ ኢና ንብለና ሕጂ ናይ ዱ ጌርና ልክዕ ከም ተቐዳሚት ኣብነት እስከንፅሓፋ ምናልባት ፈትኑ ምናልባት ጌጋ ክንጋገ ንኽእልና ሽግር የብሉን ከም ዝበልና ቀዲምና ላይዘ ክትዛረብ ከም ዘለዋ እስከንንገራእ ኢምፐራቲቭ ጌርና ዛገን ዚ ማርያ ንማርያ ሲ በላ ቀስ ኢላ ክትዛረብ ከም ዘለዋ ንማርያ ቀስ ኢላ ክትዛረብ ከም ዘለዋስ ንገራ ወይ ተዛረባ ብለን ንብሎ ሰብ እንታይ ኢለ ይፅሕፍ ንመልሳ እንታይ ኢለ ይፅሕፍ እስከ ሓደ ክልተ ኮመንት እንተዳርየ ክንቅፅል ንኽእልና ማለት እዩ ስለዚ ከም ደልኩም ናይ ሓባር ክስታይ ስለ ዝኾነ ፅቡቅ ኮይኑ ረኺበዮ ከምዚ ጌርና ብሓባር ከይድና ክንሪኦ ምናልባት ግዜ ክወስድ ይኽእል ግን ትምህርቲ ዘይኮነ ግዜ ኣብ ካልእ ከንሕልፎ ከማን ማለት ከም ሓቂ ስለዚ ትምህርቲ ስለ ዝኾነ ኣገዳሲ እዩ ብሓባር ኮይና ንሰርሖ ማለት እዩ ስለዚ ዋላ ግዜ ተነዊሕ ሽግር የብሉን ያሞ ንቐፅል ዚ ላይዘ ሕጂ እታ ቨርብ ኣብዚ ስፕሬሽን ኣላ ቁርብ ክሕግዘኩም ስፕሬሽን እያ እታ ቨርብ ዘላ ኣብዚ ማርያ ከዓ ሓንቲ ሰብ እያ ሕጂ ናይ ዱ ጌርና ንዛረብ ማለት እዩ ናይ ዱ ናይ ስፕሬሽን ከዓኒ ኣብ ዱ እንታይ ይቕየር ክንፈልጥ ኣለና ሽዑ እታ ዱን እታ ታስታይ ተምፅን እስከ ብሩኽ እንታይ ኢልካ ንለኻ ስፕሬሽን ላይዘ ኦኬ ንቐፅል ዛይን ዚ ሄኖክ ኒኒ ሕጂ ዛይን ዛين كتب لا يتقرين هموناتو سبريشن يا زلا فيرب أبزي بتا فيرب جرنا حاجة فيرب أتقدسنا فيرب أبز زلا فيرب مالت أكشن مالتي بزعما مزرابينا نزارب زلنا زي زول جلس بحال زولو مودال فيربيو حاجة كم زلوا وا إلو زحبرن زولو إتزول فيرب جنتاي سبريشن سلزي ناي سبريشن بإمبراتيف جرنا نسرحيو أبناي من السوبيكت أبناي ماريا ويكا أبناي دو مالتي سلزي بروك أبيلكا لا حجي أبزي أنت هنا نرى مالتي تصبغ إخا بيلكا تا إيه ترى خوش كلا بقدميتن تا إي زلا تا إيجر كلها إي كونا لو ما تخمز أبزي أزلا جي شبريش لايزة نبل مالتي حجي أبزي دو شبريشت استي زنبرت دو شبريشت زنبرت تا استي أتفينا تا دو أتفينا إنا تشبريش نمزع زلنا مالتي سلزي أوكي هايلة نتايل كالله هايلة شبريشت يا تاتي حجي قرباتي خيال لها كلتا سبات تتولون تا إيجر كازا لها إيه أتكون سلزي أيكونت مالتي شبريش لايزة شبريش حجي شبريشت زنبرة تا استيت راح ندفع شبريش لايزة شبريش بيتا لايزة إلنا
نزارب مالتي سلازي أبزين تاي تزخبلنا زولو تشبريشن أبدون تاي وسد طفلت استعمال شبريح لايزه بروح بتعمل صبو يا شبريح لايزه صبو ملسي مليس كلها مالتي بروح ناب كاليت كين كيدينا مالتي ناب كاليتي زاغن زي سارون سي بلا das sie ein neues Kleid kaufen soll يجب verb متعلنا مالتي verb متعلنا بزي kaufen dass sie ein neues Kleid kaufen soll حدش كدان كم زلوا نسارون نقرا سلازي اتا كاوفن يا زلا سارون كا لك حمزه ماريا حمزه صنحنا دو يا مالتيو سلازي كاوفن اب دو انتي يغير حجب زي اوروب كنستوعب لا زلنا نغير الله تاي نبلا كاوفن تاي نبلا ناي كاوفن اب دو انتي تغير باغيرنا حجي نخيدسك قرب تردياتنا حجي كبرت عنا بهرياوي ترديهمني كبرت عنا بهرياوي جن إذا حج زبرت عنا زلو حج انت لا فليتنا كنفوتينا مالتي بحجاي كبرت عناني تعلام هنا خان هنفوتو سلازغونه ولا جيجا انت لا تصحيفكم شجر زلو ايكونن مالتي سلازي نخيت بحساب كوينا ابزي حج تابر متيالاتنا منالوات حبري قيور كلن صبو غير متردانا نيرو كاوفن الاتا verb مالتي كاوفن الا ابناي سارون كا حنت سبيع سلازي ابناي دو غيرنا كحجزكم قرب دو غيرنا اسرح يا مالتي ناي كاوفن ابدو انت يقف ايش كاوفه دو دا يخون ابا قرب كنتعرارين زلنا نغرات الله كاوف كلايد بروخ صبو كاوف كلايد قرب جن دحن تي ارتيكل غلغلت توسخلا مقرت مر يا صبو الله كاوف حجي كاوف ein neues Kleid kauf doch ein neues Kleid ولا حاجه نعمل كدان دي باللي لا تشجره كان بلنا ابن سبيت خاطون ولا تكبسي قدس مالي كدان زي باللي قال كان تايتل kauf doch bitte ein neues Kleid تبلا مالتي kauf doch bitte ein neues Kleid kauf Kleid كادرا صبو kauf neue Kleid neues Kleid منات Kleid das Kleid ስለዝወስድ كل ጊዜ نوي كطرح صايت ብለን ካፍ ኖይስ ክላይድ ምክንያቱ እቲ ክላይድ እንታይ ዓይነት አርቲክል ወስድ ንግረ መንገዲ ማለት እንታይ ዓይነት አርቲክል ወስድ ዳስ አርቲክል ከም ዝወስድ ብኸመይ ይሕብር ኣለኹ ገሊፀ ነይሩ እዛ ቀዲመ እዛ ኤኤስ ውስኸላ ማለት ኣይን ተዳኢለ ኣይን ሕጂ ናይ ዲር ክኾን ይኽእል ሕጂ ያ ኣብዚ ሕጂ አኩዛቲቭ ስለዝኾነ ሽግር የብሉን ግን እዚ ክላይድ እዚ ዳስ ከም ዝወስድ ብኸመይ ክገልፆ ይኽእል ኖይስ das kann bloß በኖይስ ማለት ስለዚህ ኖይ ክላይድ ትራይልና ክንዛረብ አይንክል አይን ኖይስ ክላይድ ወይ kan ኖይስ ክላይድ ኢልናውን ክንዛረብ ንኽእል ማለት ስለዚህ ኣብ ናይ ካውፈን ኣብ ኢምፐራቲቭ ኣብ ዱ ካውፍ ክንብል ንኽእል ወይ ከኣኒ ኣብዛ ብራኬት እትየን ዘለኹ ዛ እንታይ ማለት እዩ ካውፈ እውን ክበሃል ከኣሊ ማለት እዩ ስለዚህ ክልቲኡ ጌጋ ኣይኮነን ካውፈ ኢልና ክንውስኸላ ንኽእል ዛ ኤ ወይ እውን ከይክንውስኸላ ንኽእል ዝበዝሕ ግዜ ከማን ካውፍ ኢና ንብል እምበር ካውፈ ዳርጋ أي بحال كلتيو قنوعي مالتي جيجا أيكونن سلازي صبو ملسي مليس كالها مالتي كاوف تاكلايد قرب الروا في بيشتمت ارتيكل اتنا تي ديكليناسيون ويك ادجكتيف ديكليناسيون يلنا غليصنا زنبرنا سخاني نغرم منغدنا اندات تጠቀምናሉ ንخيد مالتي بروخ فصوم كاوف اي نويس كلايد دانس ገናው ጣም ጽበቲ መልስ መሊስ ካለها مالتي بروخ ጽበቲ መልሲ ስለዚህ ክቀጽል ማለት እዩ ካብዚ ብድሕሪ እትመጽ እንተ ያላትና ኣብዚኣ ዛገንዚ ዴን ኪንደርን ዛገንዚ ዴን ሕጂ ዛገንዚ ዴን ኪንደርን ስለምታይ ዴን ኣሎ ንግረ መንገድና ዳቲቭ ማለት እዩ ናይ ዛግን ዳቲቭ ስለዝኾነ ዴን ኪንደርን ዛገንዚ ዴን ኪንደርን ለለኹ dass sie nicht krank werden sollen تنقل نقرهم نو تنقلعت دين كيندرن حجي انتهيهم حدا كيندر مات قلعت يوم كيند حدا قلعي كيندر كاني قلعت يوم داتيف سلازوني كيندرن زلو
ስለዚህ ነቶም ቆልዑስ ንኸይሓሙስ ንገብሮም እብለና ኣሎ ማለት እዩ ምናልባት ስታይ የብለኩም ኣሎ መስለኒ nicht krank werden sollen nicht krank werden sollen እብለና ኣሎ ማለት እዩ ስለዚህ sagen sie den Kindern nicht dass sie nicht krank werden sollen ስለዚህ ታ verb ኣብዚ እንታይ ያላትን ኣተገድሰና መጀመርታ ኣብዚ werden ኣለና እቲ adjective ካኒ krank እዩ ስለዚህ በዚኣ werden ጌርናስከ ኣብ ናይ plural ወይ ከዓ ኣብ ናይ ያ ስኹም ኢልናስከ መስራሓ ማለት እዩ ያጅ ቀላል ሪና ነርና ኢና አቀዲምናሲ verden ሲ ኣብ ዱ ኣብ ያ ዚ ቪር እንታይ ይቀየር verden ሪና ነርና ማለት እዩ ስለዚህ ተዳ ድሕርኩም ዝኣተኩም ተዚሃልኩም ኩላትና ሪና ስለዝነበርና ቁሩብ እስከንፈትን verden ያታ verb ኣብ ዘላ እቲ ሱብጀክት ኻኒ ብዙሓት እዮም ስለዚህ ያ ንስኹም ኢና ንብለና ንስኹም ኣይትሕሞም በቅ ኣይትሕሞም ክትሓሙስ የብልኩምን ንብሎ ማልናቶም ቆልዑት ስለዚህ ብቨርደንን ብያን ጌርና ንስራሕያ ብያን ብቨርደንን ታ verb verden verb verden ኣለኒ ኪንደርን ከኣኒ ቶም ቆልዑት የክብሎ ስለዚህ ካብ 2-3 ላዕሊ ስለ ዝኾኑ ንስኹም ያ ብሎም ኣለኹ ማለት እዩ ያ sollen nicht krank werden ማለት እዩ ያ sollen nicht krank werden ያ ሬታ sollen ካይለ نريد verden ab ja እንታይ ይغير ja sollt nicht krank werden krank ክትኮኑ ወይ ክትሓሙ ኣይ ክትሓሙስ የብልኩም እንብላለና ማለት ስለዚህ ክትሓሙ የብልኩም እንተዳ እንብላለና ኮይና እንታይ ኢና ክንብል ዘለና ንመልሳ نغيد نملسها حدا خلت انت رات مليسن كقصي نقيله Sie werdet nicht krank. Genau. ንስኹም ክትሓሙ የብልኩምን ወይ ከዓ ክትሓሙ የብልኩም ያ sollt nicht krank werden ክንብል ተዳ ኮይና ማለት እዩ ክብረት የማነ werdet nicht krank genau ሕጂ werdet nicht krank ብጣዕሚ ፅብቕቲ ማለት እዩ werdet ሕጂ ወላ ሓንቲ ሽግር ብላን ያ ንስኹም ንብል ስለ ዘለና ናይ verden ኣብ ያ ክንታይ ንብል du wirst ich werde ያ እንተዳ ኮይና ክንታይ ንብል ያ werdet ስለዚህ werdet nicht krank ንብሎም ማለት እዩ ስለዚህ ብጣዕሚ ፅቡቕ መልሲ ማለት እዩ ክብረት የማነ ብሩክ ፍጹም ዚ verd ቁርብ ይዕርያ ወይ ተማሂር ካላትኩም ተስፋ ገብር እዚኣን ሕጂ ዓወት ቲዩብ verdet ያ nicht krank ሕጂ ፅቡቕ ኣለኻ ፅቡቕካ ዘለኻ ግን እታ ሱብጀክት ምጽሓፍ ኣየለናን እዩ ኣብ ናይ ኢምፐራቲቭ ተኮይኑ ማለት እዩ ኣብ ኢምፐራቲቭ እቲ ሱብጀክት ምጽሓፍ ኣየለናን verdet ያ nicht krank ደኮንካ verdet nicht krank ታያ ኣጥፋያ ማለት እዩ ካድራ verdet nicht krank genau verdet nicht krank ፅቡቕ መሊስካ ኣለኻ ብሩክ ፍጹም verdet ወስኸላ ድሕሪ ዲ ምክንያቱ ዲ ክተይልና ንወስኸሉና ነርና verdet nicht krank genau ጥራሕ ወስኸላ እምበር ብሩኹን ፅቡቕ መሊስካያ ኣለኻ ማለት ስለዚህ ክቕፅልና ኣብታ ካልአይቲ ዘላ ሕቶ sagen Sie den Mädchen ትን ጎራዙ ወይ ከዓ ተናዋልድ ናእሽቱ ማለት እየን ንዕንስ ንገረን ታናትብለን dass sie ihr Zimmer aufräumen sollen ነቲ ናተን ክፍልታት ነቲ ናተን ክፍሊ ከፅሪኦ ከም ዘለወን ነተን ወራዙት ወይ ከዓ ነተን ደቂ ኣንስትዮ ናእሽቱ ማለት እዩ
ንገረን ብለና ኣሎ ተማቲዚ er sollt es ihr Simmer aufräumen ናትክን ሲመር ከተጽሪዮ ክትቀላለክን ንምባል ማለት እዩ እስከነዚያስ ብትእዛዝ ጌርና ንኸይድ ሕጂ ብዝ ከነስተውዕለሉ ዘለና ቀሊል እዩ ምክንያቱ aufräumen እንታይ እዩ aufräumen ኢልና ዘለና ምልዓል ማለት እዩ aufräumen እንታይ ሕጂ ትረንባረን auf በይኒው räumen በይኒው ማለት ሕጂ aufräumen ትረንባረን verb ስለዝኾነ አባ ክንጥንቀቕ ኣለና ካልእ ኻኒ den Mädchen ዛገን ዚ den Mädchen እዚ ዳቲቭ ስለዝኾነ በር ሓንቲ ሜድሽን ኣይኮነትን ዳስ ሜድሽን እዩ ዝወስድ ሓንቲ ነራት እትኸውን ዛገን ዚ den Mädchen መልና ነርና ዳስ ዚ ኣብዚ ኸማን እዚ ኸይሕብረና ኣሎ ብዙሓት ከም ዝኾና ማለት እዩ ረዲዮምኒ ስለዚ ዞለን እውን ነገርና ኣሎ ወላ ሓንቲ ሽግር የብሉን ብዙሓት ከም ዝኾና ማለት እዩ ስለዚ ብዙሓት ከም ዝኾና ልክዕ ከምዛ ናይ ቁፅር 4 እያ ማለት እዩ እያ ብእያ ጌርና ክንሰርሕና ማለት እዩ ጥራይ እቲ እያ aufräumen ኣብዚ ኣብ እያ ካንስኽን ኣብ ንብለሉ ግዜ እንታይ ይፅሓፍ እሳ ተገድሰና ማለት እዩ ስለዚ ኣኻ ንስራሕ እያ ኣጆም ቀሪብና ኢና እዚአን ተራ ተረዲእናና ቁርብ እዚአን ደግምግም ተቢልኩመን ፅቡቕ ገይሩ ከም ዝርዳእኩም ተኣማምን እየ ማለት እዩ ምክንያቱ ወላ ሓንቲ ካልእ ትርጉም የብሉን ጥራይ ምድግጋም ወይ ከዓ እቲ ተመላሊስካ ምርኣይ ጥራይ ዘገድስ ወይ ከዓ ምንባብ ዘገድስ ማለት እዩ ስለዚ ኣኻ ንስራሕ እያ aufräumen ኣብ ናይ እያ ወይ ከዓ ንስኽን ኣብ 2-3 ላዕሊ ዲሬክት ምስ ንዛረብን እንታይ ይቆየር እንታይ ይቕየር Ich räume mein Zimmer auf ንብል du räumst እንታይ ይኸውን ኣብ እያኸ ኣብ እያ እንታይ ይኸውን ንኸይድ ክልተ ኮመንት ሰለስተ ገለተ ርኤ ክቕፅል እየ ማለት እዩ ሕጂ ቁሩብ ማለት ንዓና እውን ቁሩብ መሕሰቢ ክኾነና ስለ ዘለዎ ቀስ ወይ ከዓ ቀልጢፈ ዘይምልሶ ዘለኹ ኩሉ ግዜ ክንሓስብ ከልና ርእስና ፅቡቕ ስለ ነስርሖ ድሕሪኡ ክንርስዖ ይንኽእልን ማለት እዩ ስለዚ ኮመንት ፃሓፍለይ ወላ ሓንቲ aufräumen ካብ verb እያ سوبيكت خاني كم زاق دمر قصر بعت تصنعت يا غيرنا نخسرها كالو ولا حنت يبلان ساطري مالتي ترنبارن مخانخا كنتنقق علنا كم تقدمنا 100 كومن اللي نبرنا مالتي كالو ولا حنتي زفل ነገር يبلون نسرحها räumt ja Zimmer auf صبو كادرا تعم صبو نغيد صبوق ملسي كادرا مليس كالها كبرت نالبات املاو تايت صحفن تخون räumt euer Zimmer auf جيتا يا غير كازلخا انتا يوسو ناتن سلازنبره اير غير ولو مالتي اير سيمر زنبره ناتن مناتو نعيت زاربن زلا ናታተን ትብለን ስለ ዝነበረት ማለት ሕጂ ኣፍትናይ ፖሰሲቭ ፕሮኖመን ወይ ከዓ ኣፍትናይ ዋንነት ፕሮኖመን ንሪኦ ዝነበርና ኣብኡ ኢና ሕጂ ንርኢ ማለት እዩ ሕጂ ኣፍትናይ ፖሰሲቭ ፕሮኖመን ተዳሪእናዮ ንዕን ተዳ ዳይሬክት ዛረብ ኣለኹ ኮይነ ናትክን እየ ዝብለን እምበር ናታተን ኣይኮንኩን ዝብል ማለት እዩ ኣነ ናይ ዝተዓርፍና ፅኒ ሓቂ räumt euer Zimmer auf ናትክን ኢኻ ትብሎ ኢረትል ካድለኻ ናታተን ኢና ንብል ዘለና ማለት እዩ ሕጂ እቲ ካልእ ሰብ ክዛረበኒ ከሎ ንዓይ ናታተን ንኸፅሪኦ ንገረን ኢልኒ ፅቡቕ እንተዳ ከይደ ኣነ ንዕን ዳይሬክት ዛረብና ኣለኹ ግን ናትክን እየ ዝብለን ማለት እዩ räumt euer Zimmer auf እቲ ክፍልኽንሲ ኣፅሪኦ euer ትኸውን ማለት እዩ ኢር ኣይኮነን ኢር ገናው ብሩኽ ፍፁም räumt euer Zimmer auf ገናው ሪሽቲከ تعم صبوا من مسكين الله خبروه räumt euer Zimmer auf بالتعمي تصبغت ملسي تملي سلام مالتي بدحري زمت زاغنزي Emma dass sie sich die Hände waschen soll
የማስ ኢዳክ ትሕፀብ ከም ዘለዋ ንገራብ ላሎ ኣማን ሞጎስ ሩይምት ኦይሮሲመር ኣውፍ ያ ሕጂ ቁርብ ዕርያ እታ ኤ እምሮት ክፅሒፍካ መስለኒ እምላውት ጌርካ ኣለካ ሬዮም እታ ኤ ቲውን ጌርካ ኣለካ ኣይኮነትን ተኣሪማ ኣላ ሮይምት ኦይሮሲመር ኣውፍ ትብል ማለት እዩ genau حجي تمليسه زاغن زي اما داس زي دي هند فاشن زول زي حجن تايزي ريفلكسيف نبلو مالتي نناتا ناي غزارستا راك تحسب كم زلو نغراب لنلو حجي ابز انت يالني ات فيرب ماني فاشنيو شغرولو ساخاني انت اما خاني حانتو غاليا ماتني اما ስለዚህ ነዛ ጓል እዚኣ ሲ ኢዳ ክትሕፀብ ከም ዘለዋ ስንገራብ ለንሎ ስለዚ በኣን መስራሕያ ዱ ማለት እዩ ዱ ኣብ ናይ ቫሽን እንታይ ይኸውን እዚኣ ከዓ ንስራሕያ ማለት እዩ እዚኣ ከዓ ንስራሕያ ቫሽን ንሕፃቢ ዱ ኤማ ዱ ክንብላ ኢና ስራሕያ እዚኣ ድማ ናይ ቫሽን ንክል ንስራሕያ ሓደ ክልተ ኮመንት ረኺበ ወይ ከዓ እንተ አንቢበ ክምል ብሎክ ሜክ ክፅል ማለት እዩ ስለዚ ዳርጋ ናብ ሙዳእና ገጽና ስለዝኾና እዚኣ ንስራሕያ ማለት እዩ Andiamo. Bruch wascht die Hände. حجي حانت قال سلازغنا دو إنا نبل زلنا مالتي أبناي دو حجي انت هتكون دلوا تاتي أدفع واش كادرات صبغ ملسي واش die Hände صبغت ملسي مالتي عوت واخ die Hände واش اس أو قديلات كلا واش كون علوا اوكي كبرت واش sich die Hände جيت sich ومبالا يلكني او خلا واش die Hände كمزي تأزاز سلازخونه مالتي تي ريفلكسيف زبرناو ابزي ابنا امبيراتيف اي قد سكاني مالتي سلازي واش die Hände ترحيلنا نزار مات حجي die Hände واش حجي بزين تايلنا نيرنا خمت عنتو يزرعنايو اوبشنالي ويكازي كم اي كتوس خلو تخيل اموداتا ويون كي كتوس خلو تخيل شجر يبلون كلتيو ريشتيك ويكا كلتيو قنع مالتي سلازي واش die Hände إيدكي تحتسبي الكات زا مالتي سلازي زيوم يمتم امبيراتيف زباهالو زيوم يوم مالتي سلازي زخبركم تخطاتلتنا بتعامي تصبق زخنة تساتفون يرونا لهم مشت ولاون تصبق حاجزكم كون تسفا يقبر زنا امبيراتيف دارغا دوز حجزي معلتا هيوتنا نسمعو مالتي وكان نتقمرلو سلازخونه كنفولطو ወይ ክንጥቀመሉ ብጣዕሚ ጽቡቕ እዩ ወይ ክንዳናገር ይብልናን ከምዚ ኣብ ዘጋጥመና ማለት እዩ ስለዚ ከምዚ ኢልና እውን ኣፈተና ሓቂ ኣፈተና እንተዳ ከምዚታት ከም ኢምፐራቲቭ ገለ ክንዛረብ ክኢልና ጽቡቕ ዝኾነ ምልክት ከም ዘናፍቲ ቋንቋ እምቶም ፈተንትና ዝብሉ ማለት ኣፍቲ ዘረባ ስለዚ ጽቡቕ እዩ ብጣዕሚ ኢምፐራቲቭ ኣገዳሲ እዩ ኩሉ ግዜ ዳርጋ ዝበዝሕ ሰብ ዝጥቀመሉ እዩ ማለት እዩ ንግረ መንገደይ ስለዚ ናይ ኣይንስ ብዓወት ወዲናያ ኣለና ማለት እዩ ስለዚ ኣብ ዝመጽእ ዘሎ መደበይ ምናልባት ንእሽተይ ፈተና ከም ፈተና ምሲለክ መጽእ ሒዘት መጽኤ
مالتيو ناي عينس مزازمي بدحري زلو ناب أسفاينا خنكيد سلازي ناب زلا على قرب نالا على نخيد سلازلنا كلاتنا كم تقدم قدم صبو كينا زنراكم وخنكيد تسفاي قبر مالتي سلازي تساتفوكم بطعامي زمسكن حجون زخونا رؤيتو تليكم ويكا نقبرو ويسخم كبايتو اللي وانا كرت لكم ساقم يقولون كومنت صحافو لي بطعامي دس يبلن مالتي كمزيلنا وحوار كنسرح نبل كنعبن كلنا مالتي سلازي كبرات يحوات نلو معلتي كقرفوكم مالتيو ورب زين دقاقيمكم كتردوان يلاو مالتي زغوركم حواتي سلازي نايلو مشت عبز اللهم بروخ ليتي اوكي بروخ بطعامي يغني لي أنا هنا مسكنكم تعم تقديسكم ونساقكم مالت سلازي كم زندا قبرنا خنكيدنا أقندا سعتات أبزر خبور لقزي كم زخن قبر كنفتين مالتي سلازي أبزر لهمو سنايو مني لكم مالتي